ایک سچی کہانی پر مبنی سٹوری ہے۔ یہ اس کا پہلا حصہ ہے۔ آخری حصہ آنے تک اپنی کوئی رائے قائم نہ کیجیے گا۔ شکریہ۔ ماشاءاللہ، صدقے تھیواں، اڄ تاں میݙا پتر ݙاڈھا سوہݨا لڳدا ٻیٹھے۔ اماں، تیݙے نال ہک کم پئے ڳیا وت۔ میں صدقے تھیواں میݙا ٻچہ، ہک کیا، توں میکوں 10 کم ݙس۔ اماں، 2000 روپیہ چاہیدا ہے ایمرجنسی، میݙے دوست ویندے پئن پارٹی تے، میں نال وینداں، چلو گھومساں پھرساں۔ اوے پتر، پیسیں توں علاوہ کئی ٻئی ڳالھ ہی کر گھدی کر۔ میں کہ شاید میݙا پتر میݙے نال ٻیٹھے، کئی ݙکھ سکھ دی میݙے نال کریسے۔ اماں، ایہ ݙکھ سکھ دی تے تیݙے نال کریندا ٻیٹھاں، توں 2000 ݙیسیں، دوستاں نال ویساں، ٹرساں پھرساں، موج مستی کریساں، آخر میں پتر تے تیݙا نا۔ جیویں پیا، او تاں ٹھیک ہے، ایہو 2000 منٹ اچ ویسیں ڳالھی تے اوسیں پیا۔ تے اماں، توں پیسے کیندے کم آسن؟ اچھا سئیں، اچھا توں ناراض نہ تھی میݙا ٻچہ۔ زویا۔ جی اماں۔ پتر اُرے تے آ ہاں۔ جی اماں۔ پتر بھرا کوں پیسے تاں ݙیویں ہا۔ اماں، میݙے کنے پیسے ویسے کینی، میں ݙس ݙیواں۔ اڑی کوئی زیادہ پیسے تاں کینی منگدا پیا، چھڑا 2000 تاں مسے منگیس۔ ونڄ چا آ تے ݙیویس۔ میݙے کنے 2000 تاں کیا، میݙے کنے 10 روپے وی کینی۔ کیوں 10 روپے کینی اماں؟ ݙٹھئی؟ اوں ݙینہہ میکوں آہدی پیسے کینی، میں پرس پھرولم، 20000 روپیہ پیا ہئی۔ تے تیݙے واسطے من کھٹوا، نہ کماندے نہ کجھ، کے تک توں میݙے سر تے ٻاہسیں؟ اڑی کیوں میݙے پتر دا سر کھمدی پئی سویر نال؟ آخر ہک ݙینہہ ہیں کماوݨے، ہیں ساکوں سنبھالݨے۔ ایویں خواہ مخواہ توں ہݨے نال ہوں کوں اکھیندی ونڄ توں کما۔ اماں، اے جیݙا جھٹورا تھی ڳئے، کیڑھے ݙیہاڑے کماسی؟ اماں۔ کیڑھے ݙیہاڑے کما تے تیݙے ایں تلی تے رکھیسی، کے تک میݙے تے بوجھ بݨسی؟ اماں، حالی میں ٻال ہاں، تیکوں تاں پتہ میݙی عمر چوکھی ہے، 20، 25 سال میݙی عمر ہے ساری، کوئی اتنی عمر تھوڑی ہے۔ ساری زندگی پئی ہے کماوݨ کیتے، ہاں۔ آپے کمیسے۔ کمیساں اماں۔ آخر ہیں تاں کماوݨے نا۔ ہاں۔ ونڄ توں پیسے چا آ تے ݙیویس۔ میݙے کنے کینی پیسے اماں، ونڄ تے ݙیکھ گھن پرس۔ واقعی کینی پیسے؟ اماں، کینی۔ اچھا، ایں کر توں اپݨا ATM card ݙیویس چا، ہاں۔ اُݙوں کڈھوا گھنسے۔ صدقے اماں، صدقے۔ ATM card, توں ہیندے پچھوں مر۔ دھی مرے ماں کیتے، ماں مرے ہوں من کھٹو دے پچھوں۔ ہاں، اماں، میں پہلے وی کوئی ATM ݙتا ہم۔ 2000 دا، 1000 دا آکھ تے اس دا 10000 کڈھوایا۔ میں تیرے کول پیسے منگے کینی، میں اپݨی ماں کول پیسے منگے۔ ونڄ اپݨی ماں کول منگنا۔ اماں، توں ہݨ کیا کہنی ہے، ݙس میکوں۔ اڑی پتر، پچھلی دفعہ اگر زیادہ نکل ڳئن پیسے تاں مشین خراب ہوسے۔ ہاں۔ مشین خراب۔ میݙا آکھیا من، ݙے چا بھرا کوں توں۔ اماں، تیکوں میݙا احساس کینی؟ اے پوری زندگی کینا کماسی آ من کھٹو۔ میݙے کن تاں وݙا ہے، کجھ ترس کھا اماں۔ چوکھا وݙا میں تیکوں اماں، ہک سال وݙا میں سارا۔ ہک سال۔ وݙی آ ڳئی، اماں ݙیسی پیسے۔ ہاں، ہاں، گھن، گھن، اماں دے لاݙڑے، اماں دے چوچے، اماں کنوں گھن۔ میرے کول نہ وی، اماں میرے کول پیسے کینی۔ اماں، توں وݙی آ ڳئی میرے نال لڑݨ والی۔ اے اماں، تیرے منہ نوں میں برداشت کرینا ساریاں ڳالھیں۔ میری وی ہوئی گھر اچ کوئی عزت ہے پئی۔ نہ، میری ڳالھ سُݨ، پیسے تاں اوہا ݙیندی ہے، ہوندے نال لازا پیار دا الا گھدا کر تاں کیا تھی پوندے؟ کیݙا پیار نال الاواں، تیرے سامݨے مینوں من کھٹو سݙی ٻیٹھی ہے، چندرا سݙی ٻیٹھی ہے۔ ہاں۔ اماں، توں میری بےعزتی برداشت کریسیں؟ اوے پترا، آہدی اونویں سچ ہے، ہاں۔ سُݨی نا، تے تیکوں میں خواہ مخواہ دی کاوڑ لڳدی ہے۔ اماں، آخری ذریعہ توں جلدی ݙس، ہݨ 2000 ݙینی یا ونڄاں؟ ہݨ ونڄ، ہاں۔ اوں انکار کر ݙتے۔ ہاں۔ او اصلوں کینا ݙیسی پیسے۔ اچھا۔ گھنٹے بعد ول میں ذری کوں ڳالھ کرینی آں۔ چلو ٹھیک ہے، میں انتظار اچ ہاں۔ ہیں؟ ہاں، ہاں، ونڄ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا ہے، موڈ کیوں آف تھیا ٻیٹھے؟ نہ پچھ نظامی، اڄ اماں تے بھیا نال جھیڑا لڳے۔ کیوں؟ خراب کیتی کھڑی اوکوں۔ ہر ویلے میرے سر تے کھڑن تے تنگ کیتی کھڑن یار میکوں۔ میں ہک بندی کتھاں ونڄاں؟ یار، یہ تیری ماں کوں سوچݨا چاہیدا ہے نا۔ یہ ہک ہݨ توں ہی صرف سارے گھر کوں چلائی کھڑی، کم از کم ہوں کوں کم کرݨا چاہیدا ہے نا۔ ہݨ کے تک ایویں ٻیٹھا رہسی تے تیرے کول پیسے جھپیسی ٻیٹھا تے توں ہوں کوں ݙیسیں کھڑی۔ ہوں کوں سوچݨا چاہیدا ہے، ماں کوں ذرا سمجھایا کر، کلیں جلیں ہووے۔ اماں تاں ہوندے توں صدقے صدقے نا، اماں کوں تاں میرا احساس ہی کینی۔ پتہ نہیں یار، تیری ماں دی کیا سوچ ہے۔ بندہ کم از کم جلے کلیں ہووے نا، کلیں ہوں کوں سمجھاویں جو ہی کوں جیڑھا ہے نا کم واسطے لا، نہ تاں کم دی عادت جیویں کائنسی نا، ساری زندگی کائنا کریسے، ایویں تیرے سر تے کھڑا رہسی۔ کل کوں تیری شادی تھیوݨی ہے، ولا اے پچھوں کیا کریسے؟ ݙوہیں ماں پتر اکھیں نوڑ تے ٻیٹھے رہسن۔ سمجھن تاں۔ اچھا یار، چھوڑ، توں موڈ صحیح کر۔ کیا ہی وے چندرا؟ آ تاں اوندے کن لڳیا تے ٻیٹھی تھیا۔ او، کجھ کائنی، بس ایویں ݙکھ سکھ پھلیندے ٻیٹھوں۔ کیوں ݙکھ سکھ پھلیندے ٻیٹھوں؟ اللہ دی رحمت ہے ساݙے اتے، ساکوں کئی ݙکھ سکھ کائنی۔ اچھا ماسی، توں تاں ایویں خوامخواہ لڑݨ پئے ڳئی۔ میں ہݨ لنگھدا پیا، میں کہیا چلو ونڄاں ماسی کوں ملیا ونڄاں تے تھیا ونڄاں۔ اچھا، ماسی کوں ملیا ونڄاں۔ کہیں ویلے ماسی کیتے فروٹ ہی گھن تے آئیں؟ اڳے میں ݙیہدی ٻیٹھی ہم تیکوں، دروازہ جو ٹپی اندھا تھی آئیں، سدھا ہی نہیں چویا آئیں۔ او فروٹ ماسی، میں ہالی بازار کینمی ڳیا، بازار ویساں نا، ول تیݙے کیتے فروٹ گھدی آمساں۔ کیا کھمدی رہنی شوق نال؟ کیا کھمدی رہنی شوق نال؟ تیکوں پتہ کینی، سارے فروٹ پسند ہن میکوں، کہیں ویلے گھن تے تاں آ۔ چلو چلو، گھن آمساں، گھن آمساں۔ ہݨ میں اچانک آیا، فون کیتے سی میکوں، میں کہیا پتہ نہیں کوئی مسئلہ ہے، میں ولا ایہو پچھݨ آیا۔ لوک سویرے سویرے اپݨے کم کارے تے ویندے، توں ہر ویلے اتھے ہی ہنڈکیا کھڑی، تیکوں ٻیا کئی کم کار کینی؟ اچھا ماسی، ایویں خوامخواہ لڑ تاں نہ آیاں، میں تاں آیا، میں کہیا چلو حال حویلا کیتی ونڄوں، ساکوں کیا پتہ ہا جو توں ایویں تپی ودی ہوسیں۔ ہاں، حال حویلا، ہئیں توں ساݙا حال حویلا کرݨ والا۔ چل تھی روانہ۔ اچھا بس کر اماں، بس کر، کیا توں بحث بازیاں شروع کر ݙتی؟ ہاں، تیکوں ہی پچھݨ آئے۔ اچھا، تیݙے تاں ہاں کوں چھکی پئی لڳدی ہے، اوکوں سمجھاواں نا جو کہیں دے گھر طریقے نال آویندے۔ اچھا ماں، میں بس ویندا میں۔ ٹھیک ہے ولا یار، میں ولا ویندا۔ ہاں ہاں، اٹھی، اوندے کنوں کیا پچھدی؟ ٹر تھی روانہ۔ ٹھیک ہے یار، میں ولا ویندا۔ ونڄ جان، ٻیٹھی تھیا۔ ویندا، ویندا۔ ونڄ، ہاں کھاویسی آ۔ بھائی، اڄ بے عزتی خود ڈھیر تھی ڳئی۔ ناراضی تھیسیں توں میری خوشیاں نال۔ تیݙے تاں میں چونڈے چھکیساں۔ جیوݨ حرام کر ݙتے، میرا خون اور تے ڳالھ سݨ میری، اور تے آ۔ حکم ساڑو۔ ماں تیݙا جیوݨ حرام، ماں تیݙا جیوݨ حرام کیتی ٻیٹھی ہے، جیڑھا آوے تھندیاں لاوے چا، او ڈھیر خیر خواہ ہے تیݙا۔ اماں، جیڑھا آوے، کیڑھا آیا کھڑے؟ صرف ہک نظامی تاں شودا آندے، او وی تیݙا پچھݨ آئے۔ حکم ایویں توں شروع تھی ڳئی جیویں کہ کجھ تاں سوچیندے۔ او میݙا پچھݨ آئے، دروازے کنوں ٹپیا اندھا تھیا، ایݙے دید کینسی پئی، سدھا اݙہیں۔ اماں، میکوں پتہ ہے توں جیڑھی ڳالھ دی نا کاوڑ کڈھݨی ٻیٹھی تے گجری ٻیٹھی۔ تیݙے پتر کوں نا 2000 کینی ݙتا نا، تاں ہیں ڳالھ دی نا توں کاوڑ اوندے اتے آن کڈھی تے میرے اتے آن کڈھی۔ نہ، میں تیکوں اجازت ݙے ݙیواں، نکمے سنڄے کوں توں اپݨے پاسے نال ٻلہا چا۔ اے چندرا تاں میکوں ہک اکھ نی بھمدا، ہیندی جیب وچ کوئی آنا ٹکا ہوندا ہے؟ اماں، توں نا میݙی خوشیاں نال نا کݙہیں نہ راضی تھیویں۔ میں تیݙی خوشیاں اچ راضی تھیواں، توں نا سارے پیسے ہیں چندرے نظامݨ کوں کھوا۔ ہائے ڑی اماں، الزام لاوݨ دی حد ہے۔ کیڑھے پیسے کھویندی کھڑی آں؟ چوکے کھوا ݙتے نی اوکوں۔ حد ہے اماں، کتنی ݙٹھی نے بھر بھر تے ݙیندی کھڑی آں۔ بھرا کوں جو نوی ݙتے، تاں ولا ہوں کوں نہ ݙتے ہوسنی۔ اماں، میݙے کنے پیسے کینی، حد تھی ڳئی ہے یار۔ پتر، ماں پیو تاں ہمیشہ اپݨی اولاد دا بھلا چاہندے، تے میں تیݙا ہی بھلا ہی چاہندی ہاں، تیݙا برا تاں نہیں چاہندی میں۔ بس بس اماں، میکوں پتہ ہے توں جیڑھا میرا بھلا چاہندی، بھلا چاہندی تے ہوں اپݨے پتر دا۔ پتر، میݙا دل وی اکھیندے جو میݙا پتر کماوے، پر نکما جو ہے، میں کیا کراں؟ پیو تہاݙا پہلے اوہ نشئی ہا، ساری زندگی ہوں چندرے میکوں ذلیل کیتا۔ اڳوں پتر ہی اوہ تھی ڳیا۔ میں کیا کراں میݙا پتر، میݙا تاں چھڑا توں سہارا ہئی۔ توں ہی میکوں صرف ہݨ ڳالھیں سݨویندی ہئی۔ اچھا اماں، اچھا۔ میں کتھے ونڄاں، میں کیندے مراں؟ اچھا اماں، توں رووݨ بند کر، توں رووݨ بند کر۔ اچھا، میں تیݙا پتر ہاں نا، میں ݙینی آں اپݨی سوہݨی ماں کوں پیسے، میں ݙینی آں۔ اچھا اماں، چپ، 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 چپ۔ اچھا، صدقے میݙی سوہݨی دھی۔ بس میکوں تیݙا سہارا ہے یا اللہ دا سہارا ہے۔ اچھا اماں، رووݨ بند کر نا، بس۔ ہاں، بس۔ ہاں، میں ہاں نا۔ ہک توں تاں میݙی دھی ہئی، جیندے اتے میکوں ماݨ ہے۔ توں میݙا فخر ہئی، میݙا ٻچہ۔ ہاں اماں، میں تیݙا پورا ساتھ ݙیساں جے تک میں زندہ ہاں۔ توں بس رو نہ، بس میں تیݙی اکھیں اچ ہنجوں نہیں ݙیکھ سڳدی اماں۔ شالا جیویں پئی میݙی سوہݨی دھی۔ اچھا اماں، ہک منٹ میں آئی۔ اچھا، اچھا، ونڄ۔ ہاں اماں۔ ہیلو۔ ہیلو جانو، کیا حال ہے؟ ہاں، میں وی ٹھیک ہاں، بس پریشان ہاں۔ حکم کر جانو، میرے ہوندے تے کیا پریشانی تھی سڳدی ہے؟ یار، میکوں کوئی 10، 12 ہزار تاں ݙے چا۔ بس 10، 12 ہزار؟ ٹینشن ہی کونی۔ ٻہوں زیادہ ایمرجنسی ہے، پریشان ہاں ڈھگ۔ یار، بھجوا ݙینداں، بھجوا ݙینداں، تھوڑا میں سائیڈ تے وداں، ایویں گھنٹہ کھن لڳ ویسے تے میں بھجوا ݙینداں۔ نہ، نہ، تے توں میکوں ایزی پیسہ کروا چا نا۔ چلو بابا، ایزی پیسہ کروا ݙینداں، ٻیا حکم کرو سائیں، تہاݙے واسطے تاں جان ہی حاضر ہے سوہݨا۔ ݙیکھ نوید، ادھے گھنٹے توں اتے ٹائم نہ تھیوے، ݙاڈھی پریشان۔ جلدی جلدی نا بھیج میکوں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اڑی نوید کیڑھا ہے؟ امی، ایہو نال والا ٹھیکیدار منحوس۔ اچھا، ایہو دھچر۔ اڑی اے تاں میکوں ہک اکھ نہیں بھاندا۔ اماں، تیکوں بھاندا کون ہے؟ میکوں کہیں نہیں بھاندا۔ تیکوں صرف نا پیسہ بھاندے، پیسہ۔ کیݙے ویندی پئی ڑی؟ آندی پئی ہاں۔ ویندی پئی ہوسیں اوں منحوس کوں فون کرݨ۔ ہک تاں اے چندرا وی ساݙے واسطے عذاب بݨ ڳئے۔ میکوں تاں ہک ککھ نہیں بھاندا۔ اماں، ڑی اماں۔ ہاں پتر۔ پیسے آ ڳئے۔ اچھا، چوکھے ہیں؟ 10 ہے۔ اچھا، ایں کر، ایندے چ 2000 نا اپݨے بھرا چمکے دے نا اکاؤنٹ چ بھیج چا۔ ٻاہر ودے ہولے تاں سویر دا ڳئے، آیا کائنی۔ چلو۔ چلا ڳئے، ݙیکھ۔ ہاں، ٹھیک ہے۔ اچھا، بھرا نال ڳالھ ہی کر چا، اوکوں آکھ چا کہ بھیج ݙتے۔ بھرا نال ڳالھ میں نہیں کریندی۔ اے نمبر ملا ݙتے، اے گھن۔ اچھا۔ کرے سن۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ کیا حال ہے پتر؟ ٹھیک ہے؟ اچھا پتر، او 2000 بھیݨ تیݙی بھیڄے تیݙے اکاؤنٹ وچ، پڄے ہن؟ اچھا، اچھا، اچھا۔ جیویں شالا۔ پتر مزے کر، مزے۔ گھر ولا جلدی ول آویں۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اوکے، اوکے۔ تیݙا شکریہ ادا کریندا پیا کہ میری بھیݨ کوں آکھیں چا مہربانی۔ یار، پیسے تاں بھیڄ آیا، پچھاں تاں سہی، اونکوں ملے ہن یا کائنا۔ وت کیندا فون ہے؟ ہوں منحوس نوید the phone ہے، پچھدا ہوسی پیسے آ ڳئے۔ ہیلو۔ جی، جی، کیا حال ہے؟ میکوں کیا تھیوݨے، میں ٹھیک ہاں۔ او یار، او پیسے دا پچھدا ہم، پیسے تاں میں تیکوں بھیڄ ݙتے، مل ڳئے تیکوں پیسے؟ ہاں، ہاں، آ ڳئے، مہربانی۔ اچھا، اچھا، ہاں، میں کہ میں پچھ گھناں اپݨی جان کوں جو پیسے اوکوں ملے یا کائنا۔ چند پیسے کیا بھجوا ݙیوݨے، تساں تاں خود ڳچی پئے رہندے وے، ڳچی دے ڳڑو۔ بند کر فون۔ اوکے جانو، اللہ حافظ۔ ہݨ خوش تھی ڳیوسے۔ چلو ہݨ گھر تاں کھولوں۔ اوئے ہوئے، سچ اکھیندن سیاݨے جو پیار ہی بڑی اوتری چیز ہے۔ ݙیکھ، یا پیسے ہی بھیڄݨ، چابی ہوندی دکان تے رکھی آیا۔ اسیں عشق اچ تھئے اندھے ودوں۔ لمبی ڳالھ کیتی نہ کر۔ لمبی ڳالھ نہ کیتی کر۔ واہ ڑی اماں، جیڑھا پیسے ݙیسی، او ڳالھ نہ کریسی، گپ شپ گٹ مٹ تاں مریسی۔ ساکوں ہݨ کم ہی او رہ ڳئے نا۔ راتاں جاڳ جاڳ تے دل ہووے نہ ہووے نا، منحوساں نال نا ہی ہی کیتی رکھو، ڳالھ کیتی رکھو۔ توں ٹینشن نہ کیتی کر، بھا لاونے۔ ہاں ماں، کیا حال ہے؟ ٹھیک ہے سئیں، خیر ہے؟ ٹھیک ٹھاک ہے ماں۔ ڳالھ سݨ لے میری، ہک تینوں کم ݙسیندا پیاں، نہ میں سݨنی کائنی۔ میں ہݨ دوستاں نال مار آیا ٻاہر، موٹر سائیکل کیتی ودن، میں کہیا میں تہاکوں ݙو ݙینہاں دے وچ وچ 125 گھن تے ݙکھیساں۔ ہݨ اماں میکوں 125 گھن ݙینی ہے، نہیں گھن ݙینی، ہاں یا نہ؟ پتر تیکوں پتہ ہے کتنے دا آندے؟ اماں کتنا دا آندا ہے؟ 1.5 لکھ دا تاں سارا آندا ہے، جݨے کتنا دا آندا ہے؟ اوے پتر، آنا ٹکا کمیندا کائنوی، 1.5 لکھ تاں ایویں آکھ ݙتی جیویں جیب وچ پئی ٻیٹھا ہوویں۔ اماں، اے تہاݙا مسئلہ ہے، توں گھن ݙینی ہے یا نہیں گھن ݙینی؟ ہاں یا نہ؟ پتر، میرے کنے تاں روپیہ کائنی، بھیݨ تیݙے نال ڳالھ کریندی ہاں۔ ڳالھ کر یا نہ کر، میری ٻئی ڳالھ کن کھول تے سݨ گھن اماں۔ نہیں تاں میں گاݙی تلے سر ݙے ݙیوݨے۔ نہ میرا بچہ نہ، ایویں نہ کر۔ ہک میرا پتر ہیں توں۔ توں تاں پتر کوئی جائز فرمائش کر۔ توبہ ماں، اے کوئی اتنی مہانگی فرمائش؟ میں تیکوں پراڈو آکھ ݙتی ہے؟ اوئے آکھاں تے ہک 125 موٹر سائیکل ہے، کیا اوقات ہے ایندی؟ او پترا، میکوں تاں سمجھ نہیں آندی، میں تیݙی کیڑھی کیڑھی فرمائش پوری کراں؟ اماں، اگر میری فرمائش 125 والی پوری نہ تھئی نا، میں گاݙی تلوں سر ݙے ݙیساں، میں تیکوں آہدا پیاں۔ میں کوشش کرینی ہاں۔ میں تینوں آہدا پیاں۔ یا اللہ، ہک تاں اے چھوہر میکوں نک تے لڑیا پئے۔ کہیں ویلے کیڑھی فرمائش، کہیں ویلے کیڑھی فرمائش۔ میکوں تاں کئی سمجھ نہیں آندی، کیا کراں میں؟ زویا! جی اماں۔ ہاں، پتر اتے آ ہاں۔ اے کھکھر میکوں چمبڑ ویسی آ تے۔ ڳالھ کراں دی۔ آ پتر ٻہہ۔ ہاں ماں۔ پتر تیݙے کنے کوئی پیسے ہن؟ اماں، پیسے توں علاوہ وی کوئی ڳالھ کر گھدی کر، ٻئے وی ڈھیر ڳالھیں ہوندین۔ پتر، ہر کم تاں پیسے نال تھیندے نا، ہیں سانگے پچھدی پیاں، میکوں ضرورت ہن۔ کرنا کیا ہے؟ او نا، بھرا تیݙا چمکا ہے نا، او آہدا پیا میکوں 125 گھن ݙیو۔ اوندے یار چڑھے ودن نا، ٻال تھیا ولا ہوندا دل ہی کریندے۔ اماں، ول توں رووݨ لڳ وینی، ول توں آہدی میں تیکوں جھݨکا ݙینی آں۔ میں کتھوں آناں 125 دے پیسے؟ خود کوں منڈی لاواں، خود کوں ویچاں کیا؟ اماں، کجھ تاں ݙیکھ۔ پتر، خوامخواہ کاوڑیندی پئی ہیں، چوکھے دام دے، آندا تاں چھڑا 1.5 لکھ دا ہے۔ 1.5 لکھ؟ ہاں۔ کون ݙیسی؟ کون رہائش 1.5 لکھ رکھی کھڑے؟ پتر، تیݙے کیتے تاں چٹکی دا کھیل ہے۔ چٹکی دا کھیݙ ہے؟ ایویں چٹکی دا کھیݙ ہے؟ رات پن پیسے، معافی ݙیو چا میکوں تساں ݙوہیں ماء پتر۔ ہاں کھا ڳئے وے میݙا۔ اللہ سوہݨا، کݙے ونڄاں میں؟ چار آنے کیا ݙیندی ہے چا، خود مل گھن گھندی ہے ساکوں۔ اوسے تے دھرتیاں تپیسے، کیا کراں؟ ماسی، او زویا کتھاں ہے؟ پتر، میں ہݨے تیکوں یاد کریندی ٻیٹھی ہم، آ ٻہہ۔ پتر، زویا ناراض تھئی ٻیٹھی ہے میݙے نال۔ وت کیا تھئے؟ تیکوں پتہ تاں ہے ہوندی عادت دا، منٹ اچ چڑ ویندی ہے۔ کئی ڳالھ کرو ویندے، عذاب بݨ ویندے۔ میں وی ہک ڳالھ کیتی ہم چا، تے کھکھر بݨ تے چمبڑ ڳئی ہے میکوں۔ کیا ڳالھ کیتے وے؟ کیا ہے؟ خیر ہے؟ او پتر، چمکا نی؟ ہاں، ہاں۔ بھرا تیݙا؟ جی ہاں، جا۔ اوں فرمائش چا کیتی ہے جو اماں میکوں 125 گھن ݙے۔ میں اونکوں سمجھایا ہی ݙاڈھا ہے۔ نامراد دھمکی ݙے ڳئے جو میں نہ تاں ونڄ تے گاݙی تلے سر ݙے ݙیساں۔ اچھا۔ اڄ دے نوجوانیں دا تاں تیکوں پتہ ہے نا۔ توبہ، توبہ۔ ذری ہک کاوڑ آوے تاں ہوندے پچھوں اپݨا نقصان کر کھڑدن۔ میݙا تاں ہاں کمبدا ٻیٹھے۔ اللہ معاف کرے اماں، اڄ کل دی اولاد دا کیا پچھدی ہیں؟ ایویں خود جذبات اچ آ ویندن، جیویں او آہدن بس ساݙا آکھیا ہنے منیج ونڄے بس۔ صرف انہیں کوں اپݨا کائنی جو پرلے دا کیا مجبوری ہے۔ کیا کریجے پتر؟ 125، چلو بھائی، چھوٹا موٹر سائیکل گھن گھن حالی، 125 دی کوئی فرمائش ہے، بݨدی ہے۔ پتر، چھڑا ہے تاں 1.5 لکھ دا۔ کیا ہے ولا بھرا دی فرمائش پوری کریسے چا تاں؟ ہاں، ہے تاں 1.5 لکھ دا۔ او ہݨ منہ بݨا تے ٻیٹھی تھئی اندر۔ توں ہونکوں سمجھا، متاں ہونکوں سمجھ آ ونڄے۔ او ماسی، تیکوں تاں پتہ ہے، جݙے او کاوڑی ودی ہووے، او کہیں دی ڳالھ منیندی ہے؟ میݙی ہݨ سݨسی؟ پتر، کہیں دی نہ منے، میکوں پتہ ہے تیݙی ڳالھ منیندی ہے۔ ہاں، میݙا ٻچہ، ونڄ ہونکوں سمجھا۔ چلو، کرنا ڳالھ میں۔ ہاں۔ او ہے کتھاں؟ او ٻیٹھی ہے پتر سیڑھیں وچ، ݙیکھ کینجھا منہ سڄائی ٻیٹھی ہے۔ چلو، کرنا میں ڳالھ، پر دعا کرجو تساں وی۔ ہاں، ونڄ پتر، ونڄ۔ خیر ہے یار، توں تاں خود یکا سیڑھیں چا ݙل لائی ٻیٹھی ہیں۔ کیا ہے؟ کیا تھئے؟ چھوڑ یار، اے کوئی زندگی ہے؟ ایویں زندگی ہوندی ہے؟ ہر وقت انہیں دا فرمائشاں، فرمائشاں وی ول ایݙیاں وݙیاں وݙیاں۔ بندہ اپݨی مرضی تے ساہ ہی نہیں گھن سڳدا، جی نہیں سڳدا۔ او خیر ہے یار، زندگی گزارݨی تاں ہے ہݨ۔ جے تک ساہ ہن بندہ گزریندے زندگی۔ تھیا کیا ہے، کوئی میکوں ݙسیسیں؟ یکا ہر ٹائم مایوس ٻیٹھی رہندی۔ نظامی، پہلے ہوندے ہن ہزاریں دیاں فرمائشاں، ہݨ لکھیں دیاں فرمائشاں میں کتھوں پوریاں کراں؟ توں ݙس نا۔ توں کر سڳدی، توں جوان ہیں۔ میں کتھوں کراں؟ میں اپݨا اے موبائل وی ویچاں تاں لکھاں دیاں فرمائشاں پوریاں نہیں تھیندیاں۔ اور کون ݙیندے اڄ کل دے زمانے؟ کیا تھیا کیا ہے؟ کیا دیاں لکھ دیاں فرمائشاں ہن؟ او جیڑھا میرا بھرا ہے نا، جی ہاں۔ او جیڑھا ڳلی ڳلی گھمدے ودا، ہاں۔ چھوہریں نال آرام نال آوارہ ٻیٹھا رہندے۔ او میری ماں کوں ڈھیر پیارا ہے، ٹھیک ہے؟ اوکوں چاہیدا ہے 1250 میٹر موٹر سائیکل۔ توں گھن سڳدی، میں گھن سڳدی ہاں۔ اور میری ماں چوچلے کریندی ٻیٹھی، گھن ݙے۔ میں کتھاں مراں؟ اڄاں دی ہر ویلے منہ سڄائی ودی ہوندی۔ اچھا چھوڑ یار، توں پریشان نہ تھی، میں کجھ کریندا، بلکہ میں ایویں کریندا، اونکوں قسطیں تے موٹر سائیکل گھن ݙیندوں۔ خیر ہے، کوئی ڳالھ نہیں، بھرا ہے۔ توں چپ کر وے، تیکوں کتنی دفعہ ݙسیم اور کتنی دفعہ سمجھایم کہ میں تیرے کن کوئی شے کائنا گھنساں، نہ گھندی ہاں۔ یار، چپ۔ میں تیکوں تاں پریشان نہیں ݙیکھ سڳدا نا میں یار۔ تے میں تیکوں پریشان کراں؟ میرے گھر دا معاملہ، چپ کر توں۔ کیویں مسئلہ حل تھیسی یار؟ بھلا آخر کوئی نہ کوئی تاں بارا چاوݨا پمدے نا۔ ہݨ کیا ہے؟ ساہ پیتی ٻیٹھی اماں۔ ہݨ تیکوں ہی پتہ ہے، جئیں ویلے اوں آکھ ݙتے میں موٹر سائیکل گھنݨے تے تئیں گھن ݙیوݨے۔ بھلا پریشان تھیوݨ دی کیا لوڑ ہے؟ اوندا کوئی حل سوچ نا، حل کیا کرݨے؟ ہݨ جے تک نہ چیساں، نامراد سر کھا ویسی کالے دے کالے کر تے۔ کون ہے؟ ہے کون؟ ہاں؟ پیو ہے میرا۔ سر کھادی کھڑے۔ سݨدی؟ سݨ، سݨ، سݨ۔ کیا ہے؟ کیا ہے؟ کیوں لڑدی ٻیٹھی؟ میرے نال کیوں لڑدی ٻیٹھی؟ میں تیکوں کیا آکھ ݙتے؟ ٹھیک ہے، نہیں سݨنا، نہیں سݨنا، بس بند کر ݙے، سائلنٹ لا رکھ۔ موڈ تاں یار صحیح رکھ، نہ کر یار، میں امدا اتنا، میں تیکوں ݙیکھ تے میں خوش تھی ویندا، جݙے تیݙا موڈ ایویں ݙیہدا، میݙا سارا ݙینہہ ایویں منحوس گزردے۔ اپݨا موڈ تاں صحیح رکھ یار توں۔ سݨ گھنیس۔ کیا مسئلہ ہے یار؟ کیوں بار بار فون کرے وڑی؟ پتہ کہ نہیں ہک دفعہ ہک بندہ کال کائنی چیندا پیا، بزی ہے۔ بند کر۔ حرامی۔ چنڳا کیتی، ہݨ کائنا کریسی۔ جی فرماؤ۔ جی ہاں، ٹھیک آ۔ تے تیں میرے موڈ دا کیا کرݨے؟ سکون گھنݨے نا، تاں ولا میرا موڈ ٹھیک کر سڳدیں؟ او بھائی، آوݨ دی لوڑ کائنی۔ سارے گھر رولا پیا پئے، او میرے بھرا کوں 1250 میٹر موٹر سائیکل چاہیدا ہے۔ توں گھن تے ݙے سڳدیں؟ او اچھا۔ چلو ٹھیک ہے۔ او موڈ ٹھیک تھی ویسی یار، گھر ٹینشن ختم تھیوے تاں موڈ ٹھیک تھیوے۔ ہاں۔ ہاں، ٹھیک ہے۔ کرو۔ اچھا، ٹھیک ہے یار، کر گھنیں توں کال۔ ہاں، ٹھیک ہے۔ اوکے، ہݨ رکھاں فون۔ منحوس مارا۔ گھنٹے تک فون کرے، گھنٹے تک کیڑھے لیݨے نے؟ کون ہے؟ او یار، آصف ہے۔ کیا آکھیس، موٹر سائیکل گھن ݙیندے؟ آہدے پیسے ݙے ݙیساں، ہݨ پیسے آون تاں پتہ چلے نا۔ اچھا خیر ہے یار، ہݨ تاں موڈ ٹھیک کر گھن، ہݨ تاں مسئلہ حل تھی ڳئے۔ نظامی، ڳالھ او مسئلے حل دی کائنی۔ میری ڳالھ سݨ، جیڑھے ویلے دل نہ ہووے انسان دا تے اوں انسان نال جیندے اتے دل نہ ہووے تے اوندے نال کھل کھل تے ڳالھ کرے، آرٹیفیشل بݨ تے ڳالھ کرے تے کتنی اذیت تھیندی ہے انسان کوں اندروں یار، کتنی تکلیف تھیندی ہے، تکلیف توں سمجھ سڳدیں؟ یار، میں وی انسان ہاں یار۔ اوہو، میں سمجھداں یار، میں سمجھداں، تیݙی ساری مجبوری کوں سمجھداں میں۔ توں سمجھدیں؟ ایہا ڳالھ میری ماں کیوں نہیں سمجھدی؟ میرے کوں پیسے والی مشین سمجھی کھڑی ہے، جیویں کہ میں اٹھدی ہاں تے پیسے ݙیندی ہاں، سمدی ہاں تے پیسے ݙیندی ہاں، جیویں کہ درخت ہے جیڑھا پیسے نال لݙیا کھڑے یار۔ اچھا، اچھا، بس چل، چل، چھوڑ ہݨ بس۔ خیر ہے، موڈ صحیح کر یار۔ میں تیݙے موڈ دے نال صحیح رہنداں، تیݙا موڈ صحیح تاں میݙا صحیح ہوندے۔ تیݙے ݙکھ ݙیندا ول میں سارا ݙینہہ میں آپ ہی ݙکھا تھیا ودا رہنداں۔ چل ہݨ موڈ صحیح کر، چل۔ یار نظامی، ہک توں تاں ہئیں جیندے نال میں اپݨا ہر ݙکھ سکھ شیئر کر سڳدی ہاں اور توں میری فیلنگ کوں بہتر سمجھدیں۔ میں تاں یار سمجھداں تیکوں، میں نہ سمجھساں تاں ٻیا کون سمجھسی؟ بس توں خوش خوش رہی کر، میرے کیتے ایہو ٻہوں کجھ ہے بس۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماسی، کیا حال ہے؟ ٹھیک پتر، توں ٹھیک ہے؟ ہاں، ٹھیک، الحمدللہ۔ او ماسی، زویا میکوں آکھیا ہس کجھ پیسے نا۔ ہاں پتر، او تیݙا بھرا ہے نا چمکا؟ جی، جی۔ ہاں، او موٹر سائیکل گھنݨے ضد کیتی کھڑے۔ ݙو ݙینہہ تھی ڳئے، اوں تاں گھر روٹی کائنی کھادی، نہ الیندے ساݙے نال پتر۔ اچھا، کتھاں ہے؟ زویا کتھاں ہے؟ میں بھڄینی ہاں پتر، ٻہہ توں، توں ٻہہ میرا ٻچہ، ٻہہ، ٻہہ۔ ہاں آصف، توں آ ڳئیں؟ کیا حال ہے؟ ٹھیک۔ ٹھیک ہو؟ بڑا بھائی ٹائم the پابند ہے۔ تہاکوں میں آکھیا ہم نا، پیسے میں ٹائم تے پڄا ݙیساں۔ آ ڳیم نا ہݨ ٹائم تے؟ ہاں، سوری یار، میں تیکوں تنگ کیتے، بس گھر اچ ٹینشن بڑی کھڑی ہئی، بس ٻہوں زیادہ دماغ ایویں ہائپر آ، ول میکوں تیرے بغیر نظر ہی تاں کوئی کائنا۔ ہاں، آخر میں نہ کریساں تاں ٻیا کون کریسے؟ جیڑھا کم او میکوں ہی ݙسیسو نا تساں۔ میکوں نا تیرے تے بھروسہ ٻہوں ہے۔ اچھا۔ ہاں۔ بہرحال تیکوں میں ہک ڳالھ ݙس ݙیواں۔ میں تیرے نال نا سچے دل نال پیار کرینداں۔ اچھا، میں وی۔ باقی؟ ہاں، کیا تھیا بھلا پیسے نا؟ پیسے میں چائی آیم۔ اچھا، ڳالھ سݨو۔ جی حکم۔ آپاں کٹھے ڄلوں آئس کریم کھاؤں۔ دل تاں میرا وی ٻہوں کریندے، تہاݙے نال گھماں پھراں، آئس کریم کھاواں، پکوڑے سموسے کھاواں، لیکن کیا کراں، میری اماں جیڑھی ہے نا، او ٻہوں سخت ہے، اجازت کائنا ݙیسی کلھے ونڄݨ دی نا۔ تے یار، اماں کوں آپاں نال گھدی ڄلدوں۔ اڄ رہوݨ ݙے، کل ڄلسوں۔ لازمی اماں کوں منواواں نا، ول۔ پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ اچھا۔ آ پیسے ݙیناں میں۔ اے گھنو۔ اچھا، ہݨ ڳالھ سݨو۔ کل یاد رکھیسو، آئس کریم کھاوݨ ڄلݨا ہے۔ ہاں، ہاں، ضرور، کیوں نہ؟ ٹھیک ہے، ہݨ میں ویندا پیا، ہاں۔ اماں! اڑی اماں! ہاں پتر۔ اے پکڑ۔ میں صدقے، میری سوہݨی دھی، میری ٻچی، میرا فخر تاں توں ہئی میرا ٻچہ۔ پرلا نا آئس کریم دی فرمائش کریندے منحوس ماریا۔ اے تاں میں آکھیا میری ماں سخت ہے، آہدے ماں کوں نال گھدی ڄلوں۔ ہاں تے کیا ہے پتر، میں ڄلساں پئی کٹھے۔ صدقے، ڄلساں پئی کٹھے، کر عادی انہیں کوں اماں، کجھ عقل کر۔ او میں پتر، میں کݙݨ دی آئس کریم کائنی کھادی۔ اے پیسے نہیں جو آئس کریم ہی کھا گھنیں، چھوڑ میری جان ہݨ۔ شکر ہے، میرا پتر آوے، خوش تھی ویسے۔ اوے، 20,000 دا بھجوا۔ ہاں، بس 20,000۔ ایہو تاں پہلے بھجوا۔ واہ، دیہات کھڑا، پیسے ہوسن کہ نا، اے وت نواں کوڑ ہے۔ او میرا قسماں نہ کھا، اگر تیکوں میرے نال پیار ہے نا، تے چھوہر تاں کھڑا ہوسی نا کوئی نہ کوئی، اونکوں پیسے ݙے، ایزی پیسہ کروا آوے۔ اچھا، ݙیکھ گھندوں، گھنٹہ ہی پرے کائنی۔ ݙیکھدوں، چوکھا پیار ہے میرے نال۔ اچھا چل ٹھیک ہے، ٹھیک ہے، زمیناں تاں بعد ݙیکھسوں، تے تیݙیاں چیزاں میݙیاں چیزاں نا، تے پہلے اے 20,000 بھجوا۔ ہاں اماں۔ کیندا فون ہا؟ اماں، او ٻڈھا ٹھرکی شیدا۔ چندرا، میکوں تاں ہک اکھ کائنی بھاندا۔ اماں، کل میں گارمنٹس تے شرٹ گھنݨ ڳئی ہم نا، اتھاں ہک دکان تے لوسی کھڑا ہا۔ اچھا۔ لوسکا مریندا کھڑا، نمبر منگیس، میں نمبر ݙتی آئی ہاں۔ لڳدے اماں او چھری تلے آسی، سختی ٻدھی کھڑی ہے۔ میکوں پتہ ہے، تیݙے کولوں بچدا نہیں۔ اماں، او منحوس دی کال آ ڳئی۔ شیطان کولوں تاں آوے۔ ہیلو۔ ہاں، بالکل ٹھیک۔ تساں سݨاؤ، ٹھیک؟ اچھا۔ بالکل ٹھیک۔ تساں سݨاؤ۔ اچھا عالم، تیݙی عمر ہی وݙی ہے شیطان آلی کار۔ ہݨ میں تیکوں یاد کریندی بیٹھی ہاں۔ کوئی شے دی ضرورت؟ اچھا، کیا کر سڳدی؟ اچھا، میں بیلنس دا سوچیندی بیٹھی ہاں، بیلنس ہی کرا ݙے۔ ݙیکھ عالم، 5,000 توں تلے میں بیلنس موبائل رکھیندی کائنی، میکوں چنڳا کائنی لڳدا۔ بھیج سڳدی؟ اچھا، چلو ٹھیک ہے، اوکے۔ اماں۔ ݙیکھاں، چس آئی۔ بھیڄے تاں ول چس ہے نا، ڳالھیں تاں سارے کریندن۔ بھیڄے کیویں نہ، تیݙے ڳالھیں اچ مٹھاس ہی اتنی ہے۔ پرلا بھاویں اپݨا جھڳا ناس کر ݙے، تیݙی فرمائش ضرور پوری کریسے۔ اماں، میں تیکوں آکھم نا، ٻکرا چھری تلے آسی۔ میرا ٻچہ، میرا توں تاں سہارا ہی۔ ݙیکھ، ݙیکھ، ݙیکھ۔ اماں، اتنا جلدی؟ 5,000 دا بیلنس کروا ݙتے مویا ٻکرا۔ کیا بات ہے، لڳدے ایندی دکان وکسی، اے روڈ تے پنسی۔ شکل ݙٹھی ہے اپݨی، ایندے نال پیار نال ڳالھ کریساں۔ چلو۔ خیر ہے، اڄ بڑیاں کھلاں شلاں تھیندیاں پئین، خیر ہووے۔ او بسم اللہ دے ویلے تے آئے وے تساں۔ اچھا۔ کیا حال ہے نظام؟ ٹھیک۔ پتر ٹھیک ہے؟ میں ٹھیک ہاں ماں، تساں ٹھیک ہے وے؟ ہاں پتر۔ ماشاءاللہ، ݙیکھو کھلدے ٻیٹھے وے، کیویں میرا دل باغ بہار تھی ڳئے۔ چنڳا کیتی پتر، پھیرا ماری چا۔ پتر، کل شرٹ گھنݨ ڳئی ہے گارمنٹ دی دکان تے۔ اچھا۔ دکاندار منگے ہیندے کولوں نمبر، اے ݙتی آئی ہے۔ اچھا۔ ہݨ ہوندے نال ڳالھ تھئی ہے، ازماوݨ کیتے 5,000 منگے سی، میں منٹ اچ بھیڄ ݙتے سے۔ اچھا، واہ واہ۔ میکوں تاں لڳدے سارے کنوں جلدی جلدی پہلے ایہو پنسی۔ اے کوئی انکار کر سڳدے کوئی؟ اماں، اے وݙی چاقو ہے۔ ماشاءاللہ۔ اللہ سئیں صورت ہی انجھی ݙتی ہے۔ خوش قسمت ہیں جو میݙی دھی تیݙے نال پیار کریندی ہے۔ بکھا، توں تاں کݙہیں 100 the balance نہیں وی کروا ݙتا۔ اماں، کیا تھی ڳئے تیکوں؟ کتنی دفعہ تیکوں روکے می؟ تے کہیں چیز دی کمی ݙتی کھڑی ہاں، نہ ایہو جی ڳالھ کیتی کر میݙے نظامی نال۔ اڑی اماں، کیا کراں، سچ ایویں تلک پوندے منہ وچوں۔ نہ تلکایا کرو سئیں، مہربانی کیتا کرو۔ تیکوں تاں پتہ ہے نا، میں پیار جیندے نال کرینی ہاں، صرف ایہو بندہ ہے، ٹھیک ہے؟ باقی جتنے چکر بازیاں کرینی ہاں، او میں تیری ذات دے پچھوں کرینی ہاں۔ پتر، میکوں نا کہیں کہیں ویلے ایندے اتے بڑا غصہ آندے۔ ہائے اماں، کیوں؟ کیوں؟ جو میں چاہندی ہاں جو توں صرف میݙے نال پیار کریں، تے اے ہݨ میݙا پیار ونڈیندا پئے۔ ہائے اماں۔ او ماسی، تساں بے فکر رہو، جتنا پیار اے تہاݙے نال کریندی ہے نا، اتنا اے کہیں نال کر ہی نہیں سڳدی۔ تساں کھلدے ٻیٹھے وے تاں اے میݙے نال سمجھو کھلدی ہے، تہاݙا موڈ آف ہووے تاں اے میݙے نال ذریعہ الویندی نہیں خود۔ اے تہاݙے موڈ نال چلدی ہے، بس تساں خوش رہیا کرو، اے خوش، اگر اے خوش تاں ول میں خوش۔ بس ایندا ہی ݙکھ باقی آ، جیڑھا نکل پئے۔ اوئے 20,000 آ ڳئے۔ اے کیں بھیڄے؟ او ٻڈھا ٹھرکی، او گنجا۔ او شیدا۔ ہاں، او شیدا۔ سارے کوں سختی چائی کھڑی ہے، سارے کوں۔ وݙی ڳالھ ہے، اڄ تاں پیسے دی برسات تھی۔ سارے کوں بلاک مریساں ہکے دم۔ اوئے اماں آؤ، فون ہی آ ڳئے چندرے دا۔ ہاں شیدا۔ ہاں ہاں، آ ڳئے ن۔ کیا؟ ہاں ہاں، پیسے آ ڳئے ن۔ ٻیا، ہاں، توں ہوں ٹائم آہدا نہ پیا ہاویں، کیا آہدا پیا ہاویں؟ اچ کماد دی کٹائی۔ اچھا، شیدا، چوکھے دی ہک ٹرالی وکدی ہے تیݙے کماندے دی۔ 2.5 لکھ دی، واہ واہ۔ تے اوندے وچوں سارا حصہ کجھ کائنی؟ اچھا اچھا، چل زیادہ مسکے نہ لا، ݙس میݙا حصہ کتنا ہے؟ ݙیکھ گھن شیدا، ݙو ٹرالیاں دے پیسے میں گھنساں۔ 15 ݙینہہ، چلو ٹھیک ہے، 15 ݙینہہ صبر تھی ویسی، اوکھے اوکھے، بھلیں نہ۔ نہ کہیں دی دکان بچسی، نہ کہیں دا کماند بچسی۔ اماں توں خوش راہویں، کماند کوں بھاویں بھا لڳ ونڄے۔ توبہ توبہ، تیݙی ماں وݙے پیسے دے پچھوں کیویں بھڑی ہے؟ پیسہ ݙے ٻیٹھی، کیویں کھل کھل تے ہر کہیں نظامی، پیسے دے پچھوں ٹی ٹی آئی۔ توبہ توبہ توبہ، بابا میݙے کول پیسے ہݨ آندے پئے ہن، کھل کھل تے تاں میݙے نال ہی پیار نال لیندی ٻیٹھی۔ جی ہاں، جی ہاں، پیسے جو ݙتی ٻیٹھی ہاں۔ ہاں۔ چلو یار، کوئی ڳالھ نہیں، تیݙا موڈ صحیح راہوے، میں تاں ایہو چاہندا، بس توں خوش رہی کر۔ پتہ ہے یار، دنیا دے گردان چلدے پئے، میں تاں تیݙے نال ہاں۔ بھلا میں خوش ہاں۔ میں تیݙے نال ہاں، جند دے نال ہاں میں۔ نظامی، ڈھڳ رولے رپھڑے کنوں تھک ڳئی ہاں میں۔ میݙا دل ڈھڳ کریندا پیا، آپاں ڄلوں آئس کریم کھاواں۔ اے تاں کیوں نہ ڄلوں؟ میں تاں آہدا اماں تیݙی منیسی۔ کیوں نہ منیسی؟ اچھا چل چھوڑ ایکوں۔ او منے یا نہ منے، میں ڄلساں آئس کریم کھاواں۔ ہائے صدقے ونڄاں، تے موٹر سائیکل پئی میں بھڄیسوں وے۔ ٹھیک ہے۔ ماں تیݙی منیسی، ایݙے گودڑی اچ پیسے پاتی ٻیٹھی، اڄاں نہ منیسی۔ زویا۔ ہاں؟ کدے ویندی پئی؟ اماں، نظامی نال آئس کریم کھاوݨ ویندی پئی ہاں۔ آئس کریم کھاوݨ؟ کیوں؟ اماں، ہݨ ہر ڳالھ تیݙے کنوں پچھ تے کرݨی پوسی؟ توں اجازت نہ ہی ݙیویں نا، میں تاں ویساں ہݨ۔ آ وے نظامی، چھک موٹر سائیکل۔ اچھا، ڳالھ سݨ۔ ہاں؟ میݙے واسطے وی آئس کریم گھدی آوائے۔ خوشخبری! کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے YouTube channel T P comedy کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔